امروز خوأم داستأنٚ دوتأ دوست شمره تعریف بوکونم که خیلی اتفاقی ایتأ زنأکٚ لختٚ مادرزاد که خیلی هم مرموز ایسه پیدا کونیدی و به اون تجاوز کونیدی. به کانالٚ گیلکی فیلم خوش بامدی. امروز خلاصه‌یٚ فیلمٚ دیدگریل با هم دینیمی. داستأنٚ فیلم با دوتأ دوست شروع به که اشأنٚ اسم ریکی و جی‌تی‌یه. ریکی و جی‌تی دانش‌آموزٚ دبیرستانی‌ییده که همش در حالٚ دید زدنٚ دخترأنٚ مدرسه‌ییده. اشأنٚ آرزویم انه که بالاخره مخٚ ایتأ از ا لأکوکأنه بزند و دوست دختر بیگیرد. البته ریکی رویٚ ایتأ لأکویی که انٚ اسم جوآنه کرأش دأره. ریکی اونه از بچگی شنأختی. جی‌تی به ریکی گه بیخیالٚ درس، بیا از کلاس فرار کونیم. اوشأن به ایتأ آسایشگاه متروکه شده تا بتأند آبجو بوخورد و مست کند. بعدش ریکی و جی‌تی به ایتأ تونل فأرسیدی که اولار سالٚ پیش برای جابجا کودنٚ بیمارأنٚ روانی استفاده کودیدی. اوی بو که ریکی متوجه به بیمارأنٚ او آسایشگاه غیرعادی‌ییده و وختی به ترسناک‌ترین تونلٚ اوی فأرسیدی، با ایتأ سگٚ وحشی روبرو بده و سریع زنده به چاک. فرار کونده سمتٚ زیرزمین، ایتأ در دینده که فکر کونده راهٚ خروجه. اوشأن واردٚ ایتأ اتاقٚ متروکه و تاریک بده و با ایتأ زنأکی که لال و لخته روبرو بده و دینده با زنجیر دوسته‌یه. اوشأن وختی دینده او زنأی زنده‌یه، اشأنٚ پرأن فوبه و اشأنٚ ترس گیره که نوکونه اینفر دیگه هم اوی ایسه و او اینفر ا زنأکه اسیره کوده. از او طرفم با خودشأن گده همه تمامٚ روز هیه ایسه‌بیم، اما کسی هیه نیسه‌بو. ریکی که ده کم بمأنسه‌بو دیمیزه خو تومانه، گه بیا انه آزاد کونیم و سریع از ای فرار کونیم. ولی جی‌تی دوست دأره اوی بیسه، چون کم‌کم انه شیطانی گول کودن دره و او زنأی انه جذاب بینیشته و فکر کونه که تأنه اونٚ رو انواع سوءاستفاده‌هایٚ بشری پیاده کونه. اما ریکی با ا کارٚ جی‌تی موافق نییه و خو سعی کونه که اونه قانع بوکونه ا کار زشته و باید ا زنأکه وله کونیم. اما جی‌تی ایتأ موشت خوسانه ریکی دهنٚ من، ریکی هم خو دومه نه خو پوشتٚ ورا از اوی شه. وختی ریکی فأرسه خانه خوأیه که پولیسه زنگ بزنه و در موردٚ او زن گب خاورچینی بوکونه. اما هو لحظه دوست پسرٚ انٚ مار صورتٚ ریکی‌یه دینه و خوأیه که اونٚ امرأ صحبت بوکونه. بعدش ریکی که دوباره شه او آسایشگاه من با جی‌تی روبرو به و جی‌تی سعی کونه که اونه ببره او اتاقی که او زنأی ایسه، چون خوأیه یه چیزٚ عجیب و غریبی اونه نشأن بده. اوشأن شده به او اتاقی که او زنأی ایسه و جی‌تی درباره‌یٚ اتفاقٚ عجیبی که او زنأکه دکفته توضیح دهه. اون گه ا خانم خوأستی مره گاز بیگیره، اما من محکم انه بزیم، اما ان هیچ حسی نوکودی. بعدش جی‌تی تفنگٚ امرأ شلیک کونه به او زن و ریکی از ترس غش کونه. ایپچه بعد که ریکی به هوش أیه، دینه که او زنأی نه تنها نمرده، بلکه حتی خونریزی هم ندأره. دوباره ریکی گه بیا به پولیس خبر بدیم، اما جی‌تی گه اسکل، ان ایتأ هدیه‌یی ایسه که خودا امره فده و همه هر وخت بخوأییم تأنیم از اون سوءاستفاده بوکونیم. روزٚ بعد که ریکی خو نهارٚ کوفت کودن دوبو و خیلی هم ناراحت تشریف دأشتی، ایتأ پسرٚ جوان دینه که خو دوست دخترٚ امرأ، یعنی جوآن، لاس زئن دره. و هو لحظه همکلاسی‌یٚ ریکی که انٚ اسم ویلر بو، أیه انٚ ورجه نیشینه. ریکی وختی واگرده خانه فهمه که انٚ مار هنوز نمو خانه و گیره خوسه. خوابٚ جوآنه دینه که ایسه انٚ امرأ عشقبازی دره. خو عشقٚ دوبو که ایدفعه‌یی چهره‌یٚ او زنأکٚ لال أیه انٚ صورتٚ جلو و از خواب پره. سریع زنه شه سمتٚ آسایشگاهٚ متروکه و فهمه که جی‌تی ویلرم واردٚ بازی بوکوده و دینه بله، ویلر ایسه او زنأکٚ امرأ خوره عشق دره. بعدش ریکی بازم خوأیه اوشأنه راضی بوکونه که آقا ا بنده خودایه وله کونیم و اونه اذیت نوکونیم، اما اوشأن ریکی‌یه گده بهتره بزنی به چاک وگرنه تی دهنه بجای ا خانم سرویس کونیم. ریکی هم که دینه ماجرا اتویه سریع از اوی زنه فرار، اما بیخیال نبه که شه ایتأ مغازه درون و ایتأ قیچی‌یٚ بزرگ هینه و چون پولم نأره خو دوچرخه او مغازه‌دارٚ ورجه نهه و برای آزاد کودنٚ او خانم وأگرده. ریکی وختی وأگرده دینه خو ریفیقأن ا زنأکه خیره باوردده و هزارأن روشٚ سامورایی اونٚ رو پیاده کودده. ریکی او زنأکٚ امرأ همدردی کونه و گه من تره آزاد کونم. وختی اونٚ دسه بازه کونه، زنأی سریع اونٚ دسه گیره و ریکی با هزار بدبختی خوره از اونٚ دس نجات دهه و فهمه که جی‌تی و ویلی، نه ببخشید ویلر، آمان درده و سریع خوره قایم کونه، چون دأنه چه مرغانه‌یی بوکوده. جی‌تی و ویلر فهمده که در بازه بسه، چون اشأن یاد دوبو که قبلا دره دوسته تا سگ نأیه ا زنأکه بوخوره. اوشأن أیده داخلٚ اتاق تا دوباره از او زن سوءاستفاده بوکوند، اما فهمده که ای دادٚ بیداد، انٚ دس بازه. زنأی اشأنه حمله کونه، با هزار جنگ و دعوا بازم جی‌تی و ویلر دوباره انٚ دس دوده‌ده. ا وسط جیتی صورت زخمی به. جیتی به ریکی مشکوک به و گه فقط اون تأنه همچی حماقتی بوکونه. بعدش اون برای اینکه ریکی‌یه پیدا کونه از او اتاق شه بیرون. یهو سگه دینه. سگم انه امان نده و سریع انه حمله کونه. اونم سریع دووه سمتٚ در و فرار کونه و درٚ سریع قفله کونه و قول ده که ایتأ روز بالاخره پدرٚ ا سگه در بأوره. فردایٚ او روز ریکی متوجه به که ویلر از ایتأ پسرٚ کم سن و سال پول خوأیه تا اونه ببره پیشٚ او زنای. اون فهمه که اوشأن خوأییده ا داستأنه به همه بگد و از او پسر خوأیه که اوشأنٚ پول فنده، چون ا مسئله دروغه. خلاصه ا مدتٚ میأن جیتی هر کاری که اشأنٚ دیل خوأستی ا زنأکٚ امرأ بوکوده. بعدش ریکی موقعیتی پیدا کونه تا جوانٚ همرأ صحبت بوکونه و از اون خوأیه که اونٚ همرأ بشد بیرون، اما جوان پا نده. زمانی که ریکی و ویلر از مدرسه بیرون شوئون دبود، جانی دوست پسرٚ جوان و اونٚ ریفیق دوایر بخاطرٚ اینکه ریکی به جوان خیره بوبوسته اشأنه کوتک زندی. وختی حسابی کوتک بوخوردده، جوان شه اشأنٚ جلویه گیره و از جانی عصبی به و بعد از اوی شه. جانی به ریکی خط و نشان فأکشه که ده تره دور و برٚ می دوست دوختر بیدینم، نیدمه. ولی ویلر خو دهأنٚ درازه بازه کونه و گه همأن نیازی به تی دوست دوختر ندأریم، چون خودمان ایتأ برده‌یٚ جنسی دأریم. ا حرف باعث به جانی و دوایر کنجکاو ببد و اشأنه تأوده‌ده صندوق عقب تا اشأن او برده‌یٚ جنسی اشأنه نشأن بدد. اوشأن به آسایشگاه فأرسده و ریکی اشأنه کلک زنه، اما بی‌نتیجه مأنه و ای فصله کوتک خوره و بیهوشه به. ریکی وختی به هوش أیه دینه که ویلر خو کاره بوکوده و او زنأکه اشأنه نشأن بده. جانی و دوایر تصمیم گیرده از اوی بشد، اما جیتی خو تلاشه کونه تا اوشأنه تحریک بوکونه که هر کاری اشأنٚ دیل خوأیه تأنده او زنأکٚ امرأ بوکوند. اما جانی گه من هیچ نیازی به ا زن ندأرم، چون خودم ایمشب با ایتأ داف قرار دأرم. ریکی هم وختی انه ایشتأوه به جانی گه از دهنٚ ا زن استفاده بوکون و جانی تا ا کاره بوکونه، زنأی ایتأ گازٚ محکم انٚ دستگاهٚ تناسلی‌یه گیره که جانی حسابی زخمی به. جانی خوأیه که بشه بیمارستان و به پلیس خبر بده، ولی اشأن جانی‌یه گده حتما پلیس تره وأورسه که اونجا چرا زخمی شده و فهمده که ا خانمه تجاوز بوکودی، پس همه‌ره شاخ و شانه فأنکش. اوشأن از اوی شده و ریکی ترسه که نوکونه جانی و دوایر ا موضوع به همه بگد. هنٚ وسی هو شبه ریکی برای اینکه ا موضوع جوانه توضیح بده، شه اونٚ ورجه و گه اگه یه زمانی چیزی در موردٚ ا موضوع بیشنوستی، بدأن به همه ربطی ندأشتی و انم بدأن که جانی اصلا تره دوست ندأره. جوان هم بعدٚ اینکه ا حرفأنه ایشتأوه از اوی شه. خلاصه جوان هموشک زنه شه. هو شبه جیتی ایسه صورتٚ او زنأکه ماتیک زئن دره و خوشگله کونه که ایتفایی سگ واردٚ اتاقه به و پره او زنأکٚ سر، اما زنأی جوری سگه گاز گیره که سگ پابجا اوی میره. بعدٚ ا داستأنأن همه جانی‌یه دینیمی که برای اینکه بشه دستشویی از کلاس شه بیرون، چون دل‌درد بیگیفته، اما ایتفایی انٚ دل و روده زنه بیرون. بعدش دوایر به آسایشگاهٚ متروکه شه و گه چون او زنأی جانی‌یه گاز بیگیفته اونٚ دل و روده فووسه بیرون و همه باید بفهمیم که موضوع از چه قراره. قبل از اینکه دوایر بفهمه موضوع چی ایسه، زنأی پره اونٚ سر و ایتأ گازٚ عمیق انه گیره و جیتی هوی فهمه که ا خانم ایتأ بیماری دأره که اگه کسی‌یه گاز بیگیره اونه منتقل به. هنٚ وسی جیتی و ویلر به فکرٚ ایتأ دوخترٚ جدید برای سوءاستفاده کودند. اوشأن ایتأ لاکوکه پمپ بنزینٚ من دینده و اونٚ رو کرأی زنده. خوأییده که اونه بدوزد، اما او لاکوی اوشأنٚ دهنه سرویس کونه و از اوی شه. بعدش جوانه دینده که اوشأنه گه چه بلایی سرٚ جانی بأوردیدی که انه دیل و روده فووسه بیرون. اوشأنم تصمیم گیرده که ها جوانه بدوزیند و اونه دوزدینده. بعدش ریکی که بفهمسته، ایتأ غمه اوسأنه و شه اوی و جوانه دینه که او زنأکٚ ورجه دوسته‌یه و خو سعی کونه جوانه آزاد کونه، اما جیتی فأرسه و گه تأنم بگم او زنأی انه گاز بیگیره. از او طرفم ویلر خوره ایسه جوانه لمسه دره. ریکی اعصابم که داغانه بون دره گه ویلر ا کاره نوکون، اما کو گوشه شنوه. ریکی هم او غمه راست کونه و بیجیر اوره رویٚ دستٚ ویلر و انه دس کفه. جیتی هم که ا صحنه دینه جفته کونه و خوأیه که ریکی آرام کونه و گه اما بهترین دوستای همیم، نباید ا جو کارأن بوکونیم که. هو لحظه زنأی خوره آزاد کونه و خوأیه که همه‌یٚ اشأنه بوکوشه. اول به ویلر حمله کونه و اونه کوشه. ریکی هم سریع دوتأ دستأنٚ جوانه بازه کونه و از اوی فرار کونده. ولی زنأی خو تلاش کونه تا به اشأن نزدیک به. اما ریکی جوانه جهانَ قایم کونه و شه بیدینه تأنه ایتأ کار بوکونه که از دس او زنأی خلاص به. دینه که او زنأی رفتارٚ وحشیانه‌یی دأره و ریکی‌یَ هل دهه و از اویه فرار کونه. وختی ریکی ویریسه دینه که جهان اوییسه و جیتی اونَ با قمه زخمی بوکوده و خودشم تیکه پاره بوبوسته. جیتی از ریکی خوأیه که واهله جهانَ گاز بیگیره تا بتأنه زنده بمأنه و جاودان ببه. آخرٚ فیلم هم دینیمی که ریکی حال خوبه و به او آسایشگاه شه تا جهانَ بیدینه، چون جهان جاودان بوبوسته. انم از ا فیلم. شیمی جانٚ قربان که تا تأیه ماجرا می امرأ همرأ بید.